السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا سارے خیر و عافیت نال ہوسو انشاءاللہ۔ میں ترم عدنان، تساݙے یوٹیوب چینل دانو بھائی۔ اللہ پڑھ کے اڄ دا نواں ولاگ کرنے پئے سٹارٹ۔ امید کرنا سارے خیر و عافیت نال ہوسو انشاءاللہ۔ تے اللہ پاک کول دعا کرنے ہیں کہ جیڑھے مریض ہن اللہ پاک انہاں کوں صحت کاملہ عطا کرن، تے جیڑھے بے روزگار ہن اللہ پاک انہاں کوں رزق حلال وسیع مقدار عطا کرن۔ سارے استاد ہن پئے سکول دے، پاسبان پبلک سکول چوک منڈے چ سکول ہے پیا، بڑا زبردست سکول ہے، اچھا بڑا پرانا اور قدیمی سکول ہے پیا۔ اوندے ماسٹر صاحب ہن پئے، استاد جی ماسٹر غلام رسول صاحب، ساݙے ہمسائے وی ہن، ساݙے استاد وی ہن پئے، تے سکول دے پرنسپل وی ہن پئے۔ تے انہیں دے اڄ والد محترم وفات پا ڳئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ اللہ پاک انہیں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ دعا کرائے کہ اللہ پاک انہیں دے درجات بلند فرماون تے جیڑھی اڳلی منازل ہن، اللہ پاک او آسان فرماون اور اللہ پاک لواحقین کوں صبر جمیل عطا فرماون۔ آمین۔ سئیں، انہیں کوں ہمسائے جو ہن پئے، ول سارے استاد وی ہن پئے، محلے دار ہن پئے، تے اݙیں ڳئے ودے ہن کہ اساں ونڄ کے تھی آؤں، فاتحہ خوانی ݙے آؤں، حساب کتاب جیویں ہوندے ہک محلے داری دا کہ غسل وغیرہ، قبر کشائی وغیرہ، ہر چیز پتہ کروں۔ تے او لنگھ ڳئے اݙاہیں، میکوں ٻلہا ڳئن دکان تے، تے او جیویں آسن انشاءاللہ ول اساں وی ویسوں ونڄ کے تعزیت کرسوں، نماز جنازہ ہے پیا، قبر کشائی ہے پئی، جیویں ہک ہمسائے دے پڑوسی دے حقوق ہوندے نے، انشاءاللہ ول اساں وی انشاءاللہ شرکت کریسوں۔ اس کا ثواب بالکل ملتا ہے۔ تیسری چیز، نیک اولاد چھوڑ جاتا ہے انسان، اتنا ثواب اس کو ملے گا، اللہ تعالیٰ مرنے والے کو اتنا ثواب عطا کرے گا۔ قرآن پاک کی تلاوت کرے گا، جتنا ثواب اس کو ملے گا، اس کے ثواب۔ الحمدللہ پہنچ آئے سے جنازہ پڑھ کے۔ نماز عشاء توں بعد 8 وڄے جنازہ ہئی پیا، جنازہ پڑھیا الحمدللہ، جنازہ پڑھ کے تے ول گھر آئے سے۔ قبرستان ڳئے سے، قبرستان ول تدفین کیتی ہے، فاتحہ پڑھی ہے، انہیں کوں تدفین کر کے ول گھر پہنچے سے۔ تے دل کوں ہک عجیب جہی کیفیت ہے، یقین کرو دل بڑا غمگین ہے پیا۔ ان بزرگ ہن، انہاں دا گھر دا سایہ ہن پئے، سارے استاد جی، سارے استاد ٻہوں غمگین ہن پئے۔ اللہ پاک انہاں دی کامل مغفرت فرماون تے اللہ پاک سارے اساتذہ کرام اور انہاں the family کوں صبر جمیل عطا فرماون۔ یقیناً اے وقت ہر کہیں تے آوݨے، کلھا میݙے تے نہیں آیا، انہیں تے نہیں آیا، ہر کہیں تے آوݨے۔ اڄ او ڳئن، کل میں ونڄݨے، تساں ونڄݨے، اساں سارے ویسوں۔ لیکن اللہ کول دعا ہے منگو کہ اللہ پاک قبر آوݨ کولوں پہلے قبر دی تیاری کرݨ دی توفیق عطا فرماون اور اپݨے نفس نال ساکوں لڑݨ دی توفیق عطا فرماون، طاقت عطا فرماون۔ اللہ پاک ساݙے اتے اے کرم اور فضل کرن کہ اساں جس ٹائم دنیا فانی توں ونڄوں، دین اور اسلام تے قائم و دائم تھی کے ونڄوں۔ آمین، آمین۔ Welcome back viewers, کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا۔ اڄ سویرے سویرے ہک بیڈ نیوز ملی ہے، ول ہݨ ہک بیڈ نیوز ملی ہے۔ اللہ رب العزت آسانی والا معاملہ فرماون۔ اڄ سویرے سویرے ساݙے ماسٹر صاحب جیڑھے ہن پئے، انہیں دے والد انتقال کر ڳئے ہن۔ انہیں دا جنازہ ہݨ عشاء توں بعد ہی 8 وڄے جنازہ پڑھیا اساں انہیں دا۔ تے جنازہ پڑھ کے آئے سے تے ول ستا پیا ہامی۔ ہݨ ٹائم تھی چکے تقریباً میرے خیال دے وچ 10:45 دا، 10 وڄ کے 48 منٹ تھی ڳئے۔ تے میکوں ہݨ کال آئی ہے میرے دوست دی کہ یار، جتھاں میں پڑھدا رہ ڳیا نا، احمد پور سیال جامعہ مدرسہ عربیہ شمسیہ فخر المدارس دے وچ، انہاں جیڑھے مہتمم ہن نا سید محمود علی شاہ صاحب دامت برکاتہم العالیہ، انہاں دی والدہ محترمہ ایں دنیا فانی توں چلے ڳئے۔ اللہ رب العزت انہاں دے درجات بلند فرماون، اللہ پاک انہاں دی کامل مغفرت فرماون، اللہ پاک جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماون، تے اللہ پاک لواحقین کوں صبر جمیل، اجر جزیل عطا فرماون۔ اور دعا ہے کہ اللہ رب العزت انہاں دی اولاد کوں انہاں دا ذخیرہ آخرت بݨاون، صدقہ جاریہ بݨاون۔ یقیناً ٻہوں وݙے بزرگ ہن، اللہ دے ولی ہن پیاں، اور اولاد وی اللہ دے ولی ہئی، اور جیڑھے انہاں دے گھر آلے ہن پئے، حضرت سید سلطان علی شاہ صاحب، اللہ رب العزت انہاں دی وی قبر کوں جنت دا باغ بݨاوے، اللہ پاک انہاں دی کامل مغفرت فرماوے اور اللہ پاک ساکوں انہاں دے نقش قدم تے چلݨ والا بݨاوے۔ آمین، آمین۔ تے سویرے کل 11 وڄے جنازہ ہے پیا، میں ہݨ پوسٹ پڑھی انہاں دی آئی کھڑی ہئی، تے ہک دلی صدمہ پہنچے۔ ساݙے تاں ہک او ماواں طرح ہن پئے۔ ساکوں انہیں ساری، اساں ایں سٹیج تے پہنچے کھڑے ہیں، انہاں دا ہک کلیدی کردار ہے پیا، یقین کرو۔ ٻہوں افسوس تھئے، اللہ پاک کامل مغفرت فرماویں۔ دعا کرو کہ اللہ پاک جنہاں دے والدین زندہ ہن نا، اللہ پاک انہاں تا دیر قائم و دائم رکھے، تے اللہ پاک جنہاں دے والدین دنیا فانی توں چلے ڳئے، اللہ پاک انہاں دی کامل مغفرت فرماوے۔ آمین، آمین۔